رهانید از دهان چنگ گرگه شبانگه کارد بر حلقش بمالید روان گوسپند از وی بمالید که از چنگال گرگ اندر ربودی چدیدم عاقبت خود گرگ بودی. یا مردک گوسپند ایدهن گرگ خلاص میکنه و خونه میوره کارد میگیره در حلقش میکشه. من گوسپند بیچاره گریان میگه که ناشبرید ایوده نمود یا مکر بخرم تیستر خلاص میشیدم تا ای گرگ در گرگتر بود ای خدا. اما خاطر زن به خاطر دین دیانت انتخاب کردن. اگر به خاطر دین دیانت انتخاب کردی خداوند خیر دنیا و آخرت نصیب می‌کنه. و اگر در پهلوی دیانتش انشاءالله با حسن جمال داشته باشه، اگر مال و ثروت داشته باشه یا با بونوساش هم نمیگیم که با فضیلت ثواب شه انشاءالله پریموشیست باشه. نه که همیشه وقتی که کسی اشو زن میخواه بگیره همین دیانت در مد اول مونه. در مد اول موندی برد کردی. اگر نه وای به حالت که زندگی در نظرت شو بشود. حبی با الیه من دنیاکم النساء. حضرت گفت از همه دنیای شما محبوب ترین چیز برای من زن هست، زنها. و طیف دوم چیزی که حضرت صلی الله علیه و سلم برای امتها پیشنهاد کرده است خوشبویی. حضرت خوشبویی را دوست می‌داشت. بوی خوش. هیچ وقت حضرت صلی الله علیه و سلم در تنش بوی عرق کردن نیست. اما بوی نوخوش از پیغمبر صلی الله علیه و سلم کسی احساس نکرده. دائم حضرت بوی مشک میکرد. که پیغمبری تازه و آزاده خداوند خودش همون خوشبوش کرده بود. با وجود همون بسیار حضرت احتیاط میکرد. به خاطر اون که وحی الهی بر رسول خدا صلی الله علیه و سلم دائم می اومد. ملائکه از بوی بد کراهیت دارن میگریزن. ملائکه از بوی بد میگریزن. اون بعضی نسخه‌ش پاپیروسکش خونه ها بود با مسجد نمازخونی میره و ای کثافت یو چندین ملائکه میگریزن این مسجد. بعد اون میگن که خداوند نستسکو در ترکیب شیر یا روغن ماکی داره کو شیر صدقه روغن او بشه روغنش هم پریت نیه انشالله. میگه ببینید تو همین درجه را حضرت احتیاط کار بود که بعد شیر دهنش هم میشوشت. اما بعد این است دهنش یک چرکه میکنه و تورد میکرده میدوه دستم نیست خدا جواب کردی اون نماز تو ثواب نمیگیری. اگر اینا بیل فرضی گیری بی تورتت نشکسته است میگی نمازی تو با یقین با کراهیت خونده شده دیگه. نمازی که با کراهیت خونده میشه او ثواب نداره او نور نداره فقط روز قیامت و سبب نجاتت نمیشه. مثلا کسی را ببینه که یک خلطه چهارمغزی پوچ سر عقل کرده است میبره هیچی فایده نیست. همین چهارمغزی خوری. حضرت صلی الله علیه و سلم همین عسل دوست می‌داشته است. بار برادر زینب بنت جحش رضی الله تعالی عنها مادر بود برای خواهرش یک کوزه‌چه عسل می‌آورد و یک کوزه عسل تازه خشلو. همین حضرت می‌دونست که در حجره زینب بنت جحش عسل هر سحر بید اومده است یک کم فرق همون عسل تناول می‌کرده است. بار میگه بیبی عایشه و بیبی حفصه مادر ما دیدنش این زنک مردم رشک دارن آخی حتی همین زنهای پیغمبر هم رشک داشتن. وقتی دیدن میگه تویم همون حجره کی میدوه بیبی زینب و هم دیگر مصلحت کردن. گفتن بیبی عایشه گفت که ولی پیش من که اومد نگو یا رسول الله چه خونده که دهن روی سمق میکنن. این سمق شریش درخت دیده این شریش داره. اکولی عصر 21 شده است دیگه مردم بسیار پرادوینو تیشیدن. او دورای ما در ایگه جا کلی بده سوپر کلی بده مردم این همی شریش استفاده میکردن ولی هم شفتولو ده شریش بسیار میشه هرش میکردن ورقا را کلی میکردن فرنگوزی میکردن کودکو همون را استفاده میکردن. همون شریش دیده ایگه یک بوغر داره همین درختی خرمو رو ممکنی سمق داره شریش. گفتن دهنه داد بوی الان سمق میکنم. من اصحاب خوردم یا اون چیز دیگه نخوردم. وقتی نزدیک بیبی حفصه اومد بیبی حفصه را من تصدیق کرد که یا رسول الله ای دهن بوی سمق اومد ایزده گفت واللهی اصل نمیخورم. قسمی به الله کو ولی سوره تحریم در خداوند حضرت ملامت میکنه که چرا چیزی را که خدای تعالی برای تو حلال گردونده است بر خودت حرام کرده. همین در اسباب نزول همین آیات این همین قصه را میارم. حضرت گفت والله اصل نمیخورم. به خاطر چی؟ بعدی اصل گمان کرد که ای دهنی بودم بوی همتریش سمقش ریش میآید. این وقت چی در رسیده است؟ امروز امتهای محمد صلی الله علیه و سلم مشک بناس و
мисвока ба папирос алиш кардия я дарди бедава сарай ки не ҳамеша хушбу бошед худо ра шукр ҳамиқа атр бисёр ешидааст ки атр ҳатто бо литракира мефурӯхти ҳанӯз дар пешои масҷидо ҳамин як бутулкачаи холӣ равар чанде дар куртае бихар бизане хитура хушбу боше ҳамеша хушбу боше мусалмон ҳамеша бо бӯи хушиш аз дигар мардум фарқ мекунад вале дар ҳамин кишварҳои арабӣ дар баъзеш насрониҳову мусулмонҳо якҷоя зиндагӣ мекунанд компактна ина масалан дар миср қариб 10 миллион қибтӣ аст дар ироқ зиёда аз миллион насронӣ аст ҳамин маконе аст бо номи маълуфа ҳамаш қариб насрониам ба зоҳир мегӯям мусулмон аз ғайри мусулмон чӣ хел фарқ мекунанд мусулмонош либосҳои сафеди тоза дорад бӯй мекунанд бӯи хушо мекунанд бӯи хуш мекунанд дар сурате ки ғайри мусулмон танҳошу бӯи арақ мекунанд мақсад аҳамият наметавад барои чӣ бихотири он ки мусулмонҳо ба пайғамбаршу тақлид мекунанд соли 2009 амрико рафта будем ман ана дар як церкв дар омадем ошноӣ бо ҳаёти динии амрико церкв рафтем як бӯи безеб ғализ мекунам церкв худоноси беҳад бӯи безеб баъд ҳар гап гуфтам гирифтем ҳамроҳ мон як афғони тарҷумоне ӯро қаҳраш кард сахташ раст гов и назди баҳрай шаҳри лос анҷелес дар соҳили уқёнуси ором ай ҳамон рутубати баҳр таъсир кардааст ин бӯи ҳамон намиай ки гуфтем мо кӯдакем бӯи намира фарқ намекунем бӯи безебай бӯи наҷосат кардеста ин бӯи нами неста ҳагу агар дар масҷид бирем хеле букунад чӣ мекунем дар масҷид гуфтем дар масҷид агарам таъи букунам мо ҳам ай гиребони хатиб мегирем мазаматш мегирем харна мекунем ҳамин қадрати худо ҳамон рӯз баъди абед я масҷид намозхонӣ мерем ҳамон кӯча ай ҳамин як кӯчаи ростакӣ дурӯза то нави уқёнуса мерафтаст ҳамон кӯча дар ҳамон кӯча тахмин 1-2 километр болотари вақт масҷид медурем қасам ба аллоҳ ҳамин хел бӯи хуше мекунад бо дар ҳамин даромади масҷид ҳамон чӯбои бухур аст хуб ҳамтари задагӣ ҳамин хел тозаву озода баъд гуфтем ман касофат бо ина масҷид чӣ ваҷаб бо наметунам бо чӣ инқадр бо тамизай хушрӯай субҳоналлоҳ гуфтем мо медонистем ки масҷид бо наметунам мо дар тоҷикистонем дар он минтақаҳои мо мақсад ҳатто дар деҳоте ки мардум хеле қашоқ камбағаланд ҳамон саъй мекунанд ки хонаи масҷид ҳамеша хушбӯ боша нахуд дар америка дар лос анҷелес масҷид букунанд дигар нест и касофат мегарда мегӯяд ки ман дар ҳаётам бори аввал хеле масҷиди тозаро дидам ту дар ҳаётат бори аввал масҷида дидам масҷид омадагӣ нести охир ай киҷо бидонӣ дини покоай дини тозаҳоай пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам ҳамиқа таъкидое дорад гуфт ки қабл аз шумо як гурӯҳ мавлавиҳо аз афғонистон омада буданд ҳамиқа бетамиз бепарво мақсад хичона намешуванд дар душ нимат намекунанд ҳатто мегӯянд аз бас ки ватандоромо буданд ҳамшаҳромо буданд зулмои пасташу бурдем ки дандонро бишӯед гуфтан ҳами 15-20 рӯз килое мекунад ки бо даҳан бишӯед баъд гуфтем оғои инсоф ё ту дурӯғ мегӯй ё мавлавӣ гуфта афғонистон авбошоро овардагӣ ҳамин муллои оддитарин мусулмони намозхони оддитарин медона ин масъалара ки пайғамбари худо дар масъалаи мисвоқ чӣ қадар сахт гирифтааст ин чӣ хеле мавлавие ки ношикриш дандонрои хича намешута тоза намегӯяд ҳатто ҳазрат мегӯяд лавло ан ашуққа ало уммати лаамартуҳум бисивок маъа кулли салоҳ агар бар уммату мушаққат намешид ман амршу мекардам ки дар ҳар намоз дандонро бо мисвоқ чӯб тоза кунанд дар ҳар намоз ҳазрат охирон амале ки дар дунё кардааст анами мисвоқ задан аз амал бо дигар қуввате надошт ки мисвоқчӯ бояд дар дастиш бигирад истифода кунад аммо вақте ки дар дасти биби оишаи модармон мисвоқ кадид ҳамро ба завқ нигоҳ кард биби оишаи модармон мегӯяд ки ишораш кардам ки ё расулаллоҳ мехоҳӣ ки мисвоқ бизанӣ ман гуфт бале баъд мегӯяд ҳазрата гирифтам додумаш андак сахттар ба зӯраш нарасидам чӣ кунам баъд мегӯяд хоидамаш ба дандонои пешамо мақсад намш кардама баъд додамаш ҳазрат дандоноша гирифт тоза кард охирон амале ки кардааст ҳазрат мегӯяд тайибу соҳотикум
فإن أنتن صاحات اليهود پیشوی خونتون آب بزنه تازه و آزاده کنه که از همه بدبونترین منطقه یهودی های اگه شما ما رو با تانه بزنه اسلام نمی که تازه و آزاده های اگه تصور کنه که همون حالا ما خودمان دهنامو بو میکرد بوی عرق میکردیم کسوفت نگهش بگو اختون بکنی کنترین میفهمه وقتی میگیم سنت پیغمبر ما یا زنده داریم معنوش همیه با گفته پیغمبر با کرده پیغمبر عمل کنه با تقریر پیغمبر عمل کنه اما دستور عمل حیاتی خود باید قرار داده باشید در همین صورت انشاءالله امید است که فردا روز قیامت از شفاعت پیغمبر صلی الله علیه و سلم در حضور رسید و نهایت حضرت گفت جعلت قرة عینی فی الصلاة او جعلت قرة عینی فی الصلاة روشنایی چشمم یا روشنایی ده چشم من در نماز است حضرت حقیقتا نماز دوست می داشت به حد مشتاق بود پولی ما میگیم که ای بچه هم بیام نماز بخونیم جان مخلص شوه برای بورا نماز یا چیزی وزنی نه یا بوریگران نه حضرت میگفت است یا بلال اقیم الصلاة اریحنا بها ای بلال قامت نماز بگوده راحت کنیم در نماز بستیم راحت کنیم اوه حضرت صلی الله علیه و سلم همراه اصحاب گرامی این نماز راحتی جان میشمردن راحت میکردن استراحت میکردن در وقت نماز به حد رسلت میکردن که با قول امروزا حتی هم کسایش که زخمی میشیدن او زمانو نرکوز نبود ابیزمالی و ایشی نبود در نمی وقتی نماز می اومدن همون زخمشون چوب میکردن همون تیرو میکشیدن میگرفتن صداشون نمیبرمد ایسته میکردن این بچه چی برون میرسید است این نماز خانی و ایدوره اولی همون خواهی و رایه بپرسه اگر اهمیت داده باشد چنان تز نماز میخونن که بعضی مردم با تعجب دیگه شو میکنن میگن این چی نمازه اینه نمیتره خب همین نماز میشه سعی کنیم که نماز مدام که روشنایی ده چشم پیامبر فریضه الهی است فرد روز قیامت اول چیزی که از امتهای محمد صلی الله علیه و سلم پرسیده میشود همین نماز است همین نماز کامل باشه نماز پره باشه نماز با حضور قلبی و با خشوع بخونیم اگر خواندیم فرد روز قیامت وقتی که خدای تعالی از نعمتاش سوال میکنه میگیم پروردگار در قبال نعمتات این 5 نماز رو و جماعت مستحبه میخوندیم هدیه می‌دیم خدای نقصان داریم کمبودی داریم اما با خاطری که انجام دادیم قبولش کنیم این روشنایی خلق داریم این همون سحنه هسته که آدم آرام جان میده و حضور قلبی جان میده که باید قصه کرد یک آدمی کلام گفتن وقتی آدمی مسلمان بوده است نماز نخونده است در همین کسل گرفتار میشه و میگن همون خیلون لحظه‌های حیات دیگر گپ زدن نمیتونه میگم اشاره کرد پیشونیش هم زمینکی افسوس که ما هم سجده نکردیم در پیش پروردگار همین چیزی که سبب پشیمانی انسان میشه همینه حتما روز میشود که همین پیش نظرت میاد خدا کنه که هم حالت و شما آماده باشین نماز خوان باشین اهل نماز باشین کلوای نماز در پشت رو باشن اگه پولی سیلات وقتی میگذاریم شلگباو ما هستیم اولین شلگباو می نماز هستیم اگر پروپوس داشته باشید میکشوید میگذاریم نگه اگر باشد پروپوس که نماز نباشد دیگه نه روزت به دردت میخورد نه زکاتت به دردت میخورد نه حجت به دردت میخورد نه عملی میکنه این اول ما یحاسب به العبد یوم القیامت من عمله الصلاة بشک فرد روز قیامت اول چیزی که بنده را محاسبه میکنن از بنده سؤال میکنن همین نماز است فان صلحت فقد افلح و انجح اگر نماز از امتحان خدا گذشت این بنده رسته باشید نجات یافت و این فسدت فقط خواب و خسیر اما اگر خدای نکرده از نماز و از امتحان نماز نگذشتی وای به حالت که دیگه هیچ با پدر نمیخوره هیچ نمی نماز فرد روز قیامت یا برای تو حجت میشود یا با مقابلت حجت میشود یا ادوکاتت میشود پشتی تا بگیره یا پروکورور میشود هم ادوینیت میشود در دولت گناه ها را بار میکنه وقتی عبدالجان ما انشالله از زمره همون جوانایی هسته که معلوم است که از هم محفیلش از معرکش از رفتارش که خدا را شکر اهل نماز سعی که همراه زوجه محترمه همیشه همین نماز در مد اول بگذار خدا رحمتش کنه حضرت سلمان فارسی را از قبیله بنی کیده از زنش دادن میگه اومد
نزد عروس داشت دست شد در پیشونی عروسش هم گذاشت در حقش دعای خیر و برکت کرد. بعدا گفت که یا زن گفت من از حبیب محمد صلی الله علیه و سلم بعضی نصیحت ها دارم گوش میکنی که برات بگم. گفت که البته من با او خود ترک نیفتم که گوش کنم و اطاعت کنم. من میگه حضرت فرمود رسول خدا صلی الله علیه و سلم گفت که هر چیز شکر طلب میکنه. هر نعمتی را که پروردگار به ما داده است شکر بزرگیش را انجام بده. که اول درک نمازی شکر بکنی. شکرانه اون که خداوند تن جان سالی ما داده است. شکرانه اون که برای ما امکان و علاج داده است. شکرانه اون که ما تر به همدیگر پیوسته است. درک نماز بخونیم ما از درگاه پروردگار فرزندان خوب و صالحی ادامه دهنده نسل ما و حیات ما هستند خواستگار شویم و طلب کنیم. همراه زن کیستن میگن درکت نماز خوندن سبحان الله ایران ببینید. فرد میگه سلمان وقتی بیرون اومد دیگه در اطرافش جمع شدن. این حضرت گوبرناتوری شهر مدوین بود، والی مدوین است. 30-40 هزار آدم در زیر دستش بود. جمع شدن ای حضرت چخیر ما حضرت گفت که خونه بود همین در و تریزه و پرده را برای چی میکنن؟ هر کاری که در داخل است برای بیرونگی را باید آشکارده باشد. چی خیلاخی؟ او سیر بین من ای بین زدم. من از حبیب خدا صلی الله علیه و سلم شنیدم که هر کسی قصه یعنی با زنش معامله کردن و مناسبت کردن و مردم میگه مسئله خری را میمونه که یا مچخه را در کوچه میپره در پیش نظر مردم. بعد همین هشتما در سر تو میگیری. بعد همین بچه هایش خیلی بوده از شب اول چکار کردی؟ چکار نکردی؟ وایس حدیث پیغمبر صلی الله علیه و سلم از زبان صحابه پیغمبر و همین عمل کنید بچه اگر عمل کرده انام چخیره که خداوند متعال به سلمان فارسی و با اویلش از زندگی پر برکت داد انشاءالله با ما شما را میدن. حقیقتا حضرت با روایت سینش در همون ساعت و در همون سالا قریب 250 ساله بوده است. با روایت 350 ساله یک قیل قطعه امام زهبی ورده است که با یک روایت 70-80 نه که این قول درست نیست. اکثری کلی مقصد محقق ها میگن با روایت اکثریت 250 گفتیان بعضی 350 گفتیان. در همین 30 سال خدای بزرگ بروش با فرزند نصیب در داده است. و یک وایز یک گفته است که سلمان نداشت کودک نداشت متاسفانه با ما را نمیدونیم با گپ بزنیم. خیلی بگو نمیدونیم بگو نمیدونم. خداوند متعال با سلمان فارسی 3 دخترک نازنین هدیه کرد. یک نفرش در همون اصفهان شو کرده بود است. 2 نفر دیگرش در مصر. انشاءالله اگر همین ما و شما را مثل که سلمان فارسی طبق سنت پیامبر صلی الله علیه و سلم عمل کنیم خداوند همون زندگی شیرین می‌دهد. در آخری لحظات حیات زنش گفت زنک آموده هستی مهمان میآید پیش من. زنش گفت که با دل جان بیاید انشاءالله داریم در خونه مقصد چیزی داریم که برای مهمان‌ها را تیار کنیم. گفت این مهمانای من از اهل خراک نیستن یا خراخری نمیآیند. اینا ای طایفه اینس جین نیستن. گفت که از زمان پیغمبر صلی الله علیه و سلم یک مقدار مشت ذخیره دارم. همون را بگی در یک سطیل آب که در یک ظرف بنوگی جارو بگی پیش بیشتر ما تا دهنی در خونه را هم که به چوشون که بوی خوش کنه که همون مهمونای من بوی خوش دوست میدارن. غرضش ملائکه ها هست ملک الموت و ملائکه های رحمت. همین زنش میگه گرفت همون آبی مشکوبت چاشون نمیتر که حضرت میگن کلمه شهادت اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله به زبان مانده جان به جان آفرین تسلیم کرد. انایره حیات اسلامی میگن انایره مرگ اسلامی میگن و انشاءالله نتیجهش هم محشور گشتن همراه مؤمنان و حیوان محمد صلی الله علیه و سلم. خداوندی بزرگی محفل خیر مبارک بودن. همه صاحب فرزندان خوب صالح عالی مکاری و محیط و خاطر اقدام نیکش در خانواده‌اش در امر جانش در کسب کارش فیض برکات خیرات و حسنات نصیب بشه. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین برحمتك.